لله الرد الكبار الهيبة والكبرياء الصلاة والسلام على رسول رب العالمين وأصحابه وأزواجه وبناته أجمعين أما بعد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. قال النبي صلى الله تعالى عليه وسلم إن من لا مال للمجار قال جل جلاله أمن نواله وعز برهانه وآذن شهره في ذات القديم وقرآن الكريم وفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. أما بعد، ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون. يستبشرون بنعمة من الله وفضل وأن الله لا يضيع أجر المؤمنين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والمطمئنين والموقنين والآمنين. والحمد لله رب العالمين. بندہ پروردگار امت احمد نبی دوست دار چہار یارم تابع اولاد علی مذهب حنفی ادارم ملت حضرت خلیل خواب پائے غوث العظم زیر سایہ ہر ولی چراغ و مسجد و محراب و منبر چراغ و مسجد و محراب و منبر ابو بکر و عمر عثمان و حیدر
گند پاک پڑے محبت اللہ صلی اللہ علیہ وسلم علی سیدنا مولانا محمد وبارک وسلم نہایت میرے عزیز و نوجوان ساتھی، عزت والیاں بیبیاں، دعا کرو اللہ تعالی صحیح معنی اسا مسلماناں کو قرآن کریم دے سمجھن دی توفیق عطا فرمائے، اور نال ہی اسا کو عمل دی توفیق عطا فرمائے. سردی دا موسم ہے، میں تہاڈا سردی دا بھی خیال کرے سا اور اپنا بھی، کیونکہ یہ موسم دی سردی اسارے واسطے پھر بہ بہ کے بیان کرنا بہت بری چیز ہے، کیونکہ فقط اتنی تو نہیں بولنا، صبح شام ہی سارا کام ہے اور سردی گلے پہ اثر کریں گی. تو سب بھی سنی لگے بیٹھے ہو، میرے کو ادب ہی خیال ہے، مگر میں ادب نال بھی یہ آخر سا کہ جڑا قرآن کریم کے نال محبت رکھیں گے شرکت کے بعد، یہ محفل سنی لگا دی نہیں، یہ محفل شرکت والے نہیں ہے، یہ محفل ادب والے نہیں ہے، یہ محفل ذوق والے دی ہے، وجد والے دی ہے، وجدان والے دی ہے، ایمان والے دی ہے، یہ محفل قرآن والے دی ہے، رحمان والے دی ہے. اور جہاں تک یہ سبق یاد رکھو، جائیں میرے بھی محفل پاک قرآن بزم مصطفیٰ دے مہتاب سنن واسطے حاضر تھے کرو، سر ننگے نہ آئے کرو، سر ننگا بہت بڑی بے ادبی ہے، کیونکہ سر ڈھک کے اللہ دے ذکر کو سننا یہ بھی عبادت ہے، سر کجنا حیا دی نشانی ہے، سر کجنا انسان واسطے جسم دے اندر قوت پیدا تھی لیے، سر ڈھک کے عبادت کرنی اللہ دی بارگاہ نہایت مقبول ہونی ہے. دوستاں نے یہ جڑی بزم منائیے کہیں بزرگ دی یاد دے وچ ہے، اور محرم شریف دا مہینہ ہے، اج محرم شریف دی 16ویں رات ہے. واقعات کربلا دے تو بیان ضرور کرے سا، لیکن پہلے میں یہ عرض کر دیواں کہ سید دا مقام، ان دی شان، پھر اج دی رات کوفے دے شہر دے اندر ان دا عنوان، اور تساں دوستاں کولوں معافی بھی منگن ساں کہ یار جڑی شہادت صوبے کو میرے کو نہیں آئی، اور میں جو کچھ بھی عرض کرے ساں بفضل ہی تعالی قرآن و حدیث دی اتباع وچ عرض کرے ساں. ساری کناں دی سماعت خراش وچ آ گئی، اساں کو قرآن سنن دا اتنا لطف نہیں آندا جتنا دوہے سنن دا لطف. اے میرے کلمات چاہے کوئی جینے سمجھے پیا سمجھے، میں حقیقت تے پیا عرض کریں. سیدنا امام حسین دی ذات پاک مدینہ طیبہ چھوڑیا تے حق واسطے، قدم چاہتا تے دین دی بلندی واسطے. سیدنا امام باپ
منزل سفر دی طے کریں دیا ہویا جیڑے مقام تے نماز دا وقت تھی گے قافلہ بلہاری کر انہا ساری واقعات کو بیان کرن تو پیشتر ہر بندہ یہ آنکھ دے کہ میں تعریف حسین کرے نا مگر تعریف دا مانا اے نہیں تعریف دا اصل مانا اے ہے کہ جیندا ذکر کرنے ان دے حکم تے عمل بھی کرنے سادے سامنے میں قرآن کریم دے چند ایک آیات مقدسات پڑھی ہیں حافظ صاحب وچ بیٹھے پڑھے لکھے بیٹھے پہلی آیات اللہ فرمیندے یا ایوہ الذین آمنوا استعینوا اے لوگو ایمان والیو مدد منگو اے لوگو مدد منگو آمنوا استعینوا بالصبر صبر والصلاة نماز جائے ملے تہاڈے کولو صبر نہ تھیوے نماز دی نیت بدھو نماز پڑھو ان اللہ مع الصابرین میں اللہ صبر کرن والے دے نال ہاں اے ایمان والیو جدن تہاڈے تے کوئی مصیبت آ ونجے تے مدد دی لوڑ پوے کہیں ول نہ بھجائے اپنے جان تو مدد منگائے مگر خاموش تھی ونجائے وڈی مدد اے چپ کر ونجائے صبر کر ونجائے نہ دل نو کہیں کو برا کھائے نہ زبانوں برا کھائے صبر کرن تہاڈا کم اے تو سادے نال تھی ونجن میں اللہ دا کم اے ہی آئے تو پتا لگیا اللہ صابراں دے رلے ہے اللہ صبر کرن والیاں دے اچھی بولو زور بولو اللہ یا تے نماز پڑھن والیاں دے نالے یا صبر کرن والیاں دے اے حضرت مخدوم جہانیاں ددو جہانیاں رحمت اللہ علیہ دے قرب وچ بہن والیو اللہ تعالی یا صبر کرن والیاں دے نال یا نماز اے دا مانا ٹھیک ہی گیا نا یا صبر کرن والیاں دے تے یا نماز سمجھو مسئلہ ہن دل دے اندر جھاتی پا کے دیکھوں کہ امام پاک دے وچ دوہے کم ہن یا کہے نا چلو بھائی امام پاک دے اندر صبر بھی ہے تے نماز بھی ہے آپ بے صبرے بھی نہیں تھے نماز بھی نہیں چھوڑی آپ صبر ونجایا نہیں نماز قضا کیتی نہیں تیری محبت یا ہوئے نہ صبر کرے نہ نماز پڑھے قرآن دے بھی خلاف ہوئے نواسا جانان دے بھی نہ رکھا میں مسلمان ہوں اگلی آیت ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات زبانہ تے رب نے کنٹرول کر دیتا خبردار اپنی زبان نال نہ آکھے جڑے لوگ میرے راہ تے قتل تھی گن مویا نہ آکھے مویا بل یا ان بلکہ او زندہ ہیں او ولاک اللہ تشعرون ہنا دی زندگی دا تو ہاکو کوئی شعور نہیں کیوں بھائی
میں کتوں گھس لیا تو مانا بھی سہلیا بھائی